إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم.
لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. تقبل الله يني സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. بسم الله الرحمن الرحيم.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد അർഹമുർറാഹിമീനായ ലോകരക്ഷിതാവായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ വിഷമങ്ങൾ പ്രയാസങ്ങളൊക്കെ നീ ദൂരീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെയും ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളുടെയൊക്കെ പാപങ്ങൾ നീ പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാ. പടച്ച തമ്പുരാനെ അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ട ആരെല്ലാം എവിടെയെല്ലാം അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നു അവരുടെ എല്ലാം ഖബറുകളെ നീ സ്വർഗീയ ആരാമമാക്കണേ അല്ലാ. അവരുടെ ഖബറുകളെ നീയും അവരുടെ മണ്ണറകളെ നീ മണിയറകളാക്കി പരിലസിപ്പിക്കണേ അല്ലാ. അവരെയും ഞങ്ങളെയും നീ സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ എല്ലാ വിധേനയുള്ള ചെറുതു വലുത് രഹസ്യം പരസ്യം അറിഞ്ഞുകൊണ്ടറിയാതെ സാഹചര്യത്തിൽ അടിമപ്പെട്ട് വന്നുപോയ തെറ്റുകുറ്റങ്ങൾ പാവങ്ങൾ ന്യൂനതകൾ അപരാധങ്ങളൊക്കെ നീ വിട്ടുപുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഹലാലായ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ആവശ്യങ്ങളൊക്കെ നീ പൂർത്തീകരിച്ചു തരണേ അല്ലാ. സഫലീകരിച്ചു തരണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾക്കെല്ലാം പൂർണ്ണമായ ശമനം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ തൊഴിലുകളിൽ ബറക്കത്ത് ചൊരിയണേ അല്ലാ. അഭിവൃദ്ധി നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ വിഷമങ്ങളൊക്കെ ദൂരീകരിക്കണേ അല്ലാ. രോഗികളായി കഴിയുന്നവർ വീടുകളിലും ഹോസ്പിറ്റലുകളിലും കഴിയുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, അവരുടെയൊക്കെ രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽക റബ്ബേ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നിന്റെ തൃപ്തിയിലായി നിന്റെ ത്വാഅത്തിലായി നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മക്കളെ നീ നന്നാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മക്കളെ നീ നന്നാക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മക്കളെ സൽസ്വഭാവികളാക്കണേ അല്ലാ. ദുഷിച്ച കൂട്ടുകെട്ടുകളെ തൊട്ട് ഞങ്ങളുടെ മക്കളെ നീ കാത്തു രക്ഷിക്കണേ അല്ലാ. ദുഷിച്ച എല്ലാ വിധേനയുള്ള ദുശ്ചൈതികളെ തൊട്ട് ഞങ്ങളുടെ മക്കളെ നീ കാത്തു രക്ഷിക്കണേ അല്ലാ. ലഹരിയെ തൊട്ട് കാത്തു രക്ഷിക്കണേ അല്ലാ. ലഹരിക്ക് അടിമപ്പെടുത്തല്ല തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ വീടുകളിൽ ആരെങ്കിലുമൊക്കെ ലഹരി ഉപയോഗിക്കുന്നവരുണ്ടെങ്കിൽ അതിൽ നിന്നവരെയൊക്കെ നീ മോചിപ്പിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ വീടുകളിൽ ഖൈറും ബറക്കത്തും അഭിവൃദ്ധിയും ഐശ്വര്യങ്ങളും ധാരാളം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്കൊക്കെ ഹലാലായ സമ്പത്തിന്റെ വഴികൾ തുറന്നു തരണേ അല്ലാ. നിന്റെ ഖജനാവ് എത്രയെടുത്താലും തീരാത്ത ഖജനാവാണല്ലോ റബ്ബേ. നിന്റെ ഖജനാവിൽ നിന്ന് ഞങ്ങൾക്ക് ആവശ്യാനുസരണം ധാരാളം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് ആവശ്യാനുസരണം ധാരാളമായി നൽകണേ അല്ലാ. കടങ്ങളുള്ളവരുടെ കടങ്ങളൊക്കെ വീട്ടിക്കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ച റബ്ബേ, കടബാധ്യതകളിൽ നിന്ന് മോചനം നൽകണേ അല്ലാ. വീടും പറമ്പും കച്ചവടത്തിനിട്ടേക്കുന്നവരുണ്ട്, അത് കച്ചവടമാക്കി പെട്ടെന്ന് അവരെ നീ കടങ്ങളിൽ നിന്ന് സലാമത്താക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, കടമുറികൾ വാടകയ്ക്കിട്ടേക്കുന്നവരുണ്ട്, അത് നീ വാടകയ്ക്ക് പോകാനുള്ള വഴികൾ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാ.
അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ ഖൈറായ എല്ലാ വിധേനയുള്ള ഉദ്ദേശങ്ങളും സാധിപ്പിച്ചു കൊടുക്ക് റബ്ബേ. വീട്ടിലേക്കുള്ള വഴികൾ തടസ്സപ്പെട്ട് ഒരുപാട് പ്രയാസപ്പെടുന്ന ധാരാളം ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ തമ്പുരാനെ, 2 സഹോദരന്മാർ, പ്രവാസികളായ സഹോദരന്മാർ എന്നോട് നിരന്തരം ദുആ ചെയ്യാൻ പറയുന്ന ഒരു വിഷയമാണ്. അവരുടെ വീട്ടിലേക്കുള്ള വഴി, ഒരു സഹോദരന്റെ വഴിയുടെ വിഷയത്തിൽ തർക്കത്തിലാണ്, കേസ് നടക്കുകയാണ്. അല്ലാഹു അതിന് നീ വിജയം കൊടുക്കണേ അല്ലാ, പൂർണ്ണ സലാമത്ത് കൊടുക്കണേ അല്ലാ, തടസ്സങ്ങളൊക്കെ മാറ്റി കൊടുക്ക് റഹ്മാനേ. മറ്റൊരു സഹോദരന് വഴി വാങ്ങിക്കാനുള്ള സമ്പത്ത് കൊടുക്കണേ അല്ലാ, ഹലാലായ സമ്പത്തിന്റെ വഴികൾ തുറന്നിട്ട് കൊടുക്ക് റബ്ബേ. തടസ്സങ്ങളും വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റിക്കൊടുക്ക് റബ്ബേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ മരിക്കുന്ന സമയം ഈമാനുള്ള മരണം നൽകണേ അല്ലാ, ആഖിബത്ത് നന്നാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളെയൊക്കെ നീ സ്വാലിഹീങ്ങളിലും സ്വാലിഹാത്തുകളിലും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. പ്രവാസികളായ ഒരുപാട് ആളുകൾ റബ്ബേ ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവരുണ്ട്. അവരുടെ വിഷമങ്ങൾ അറിയുന്നവൻ നീയാണ്. വിഷമങ്ങളൊക്കെ ദൂരീകരിച്ചു കൊടുക്കല്ലാ. ഖൈറിന്റെ വാതായനങ്ങൾ തുറന്നിട്ട് കൊടുക്ക് റബ്ബേ. എല്ലാ സന്തോഷങ്ങളും പ്രദാനം ചെയ്യ റഹ്മാനെ. ജോലികളിൽ ബറക്കത്ത്, സ്ഥിരത കൊടുക്ക് റഹ്മാനെ. ജോലിയില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യമായ തൊഴിൽ കൊടുക്ക് റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനയ്ക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം.